تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری۔ علی علیہ السلام۔ درود پڑھو بآواز بلند۔ اجازت ہے قبلہ، میں نوکری شروع کراں۔ جھکایا سر کو جو احتراماً تھا میں نے فخرِ صفی کے در پہ۔ جھکایا سر کو جو احتراماً تھا میں نے فخرِ صفی کے در پہ، لگا کے فتویٰ کفر کا مجھ پہ، یہ مولوی جی ڈرا رہا ہے۔ ڈرا کے کہتا ہے مولوی جی، ہے سجدہ واجب فقط خدا کا۔ خدا کو دیکھا تو نوریوں سے بشر کا سجدہ کرا رہا۔ بسم اللہ۔ درود پڑھو بآواز بلند۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ کھلے دل نال صلوات پڑھو۔ وآل الطيبين الطاهرين المعصومين، وقال في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ بآواز بلند صلوات۔ ایک اور صلوات پڑھو بآواز بلند۔ میری عادت ہے، خطبے دے بعد ہک ویݨ پڑھدا ہاں۔ دن ہن رووݨ دے، نصیب وچ ہوئی تاں ہنج ضرور آسی۔ ہتھ رکھ کے زخمی کناں تے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میں نوکر۔ ہتھ رکھ کے زخمی کناں تے، ݙتی کم سن بھیݨ صدا اے، نہیں رت رکدی۔ او میݙے در لہہ ڳئے، نک کھول سجاد بھرا۔ بسم اللہ، بسم اللہ، میں کوئی تھکدا پیاں آزاد آ۔ ہتھ رکھ کے زخمی کناں تے، بسم اللہ، ݙتی کم سن بھیݨ صدا اے، نہیں رت رکدی۔ او میݙے در لہہ ڳئے، نک کھول سجاد بھرا۔ لفظ سمجھیں۔ بی بی آہدی ہے، لہہ چادراں ڳئیاں میݙیاں پھوپھیاں دیاں۔ ٻہوں زخمی ماء لیلیٰ اے، ودی لکدی اے ویر دے قاتل۔ قاتل توں بن چادر عون دی ماں۔ بسم اللہ، بسم اللہ۔ او لہہ چادراں ڳئیاں میݙیاں پھوپھیاں دیاں، ٻہوں زخمی ماء لیلیٰ اے ودی لکدی ہئی ویر دے قاتل توں بن چادر عون دی ماں۔ بسم اللہ، ذہن میں تے رکھ حسین دے ناں۔ عزادارو، جدوں میری عالیہ سئیݨ جناب سجاد نوں ٻلدے ہویاں خیمے چوں چا کے ٻاہر آندا ہے، بی بی the آواز آندی ہے، سجاد، اکھیں کھول، اساں اجڑ ڳئیاں۔ بسم اللہ۔ سید سجاد نے اکھیں کھولیاں، فرمیندن، پھپھی اماں تیری چادر کن ڳئی؟ بی بی the آواز آندی ہے، سجاد، تیرے بابے دے قاتلاں لٹ لئی۔ سید سجاد فرمیندن، اماں تہاݙے چہرے تے موت دی زردی کیوں آئی ہے؟ میری سئیݨ روندے روندے جناب سجاد تے جھݨ پئین، ویݨ کر کے پئے آہدن، تیݙا پیو کٹھا میں ݙیہدی رہی ہاں، تیکوں نہیں سجاد جڳایا۔ بی بی آہدی ہے، میݙا حوصلہ ویکھ، تیکوں نہیں ݙسیا جݙاں شمر خیام۔ بسم اللہ۔ ہک منزل بلند کر حسین دے ناں تے۔ عزادارو، میری سئیݨ دی آواز آندی ہے، سجاد، چہرے تے موت دی زردی اس واسطے آئی ہے، یتیم کھنڈ ڳئے۔ تیرے بابے دی پیاری دھی سکینہ نہیں پئی لبھدی۔ امام اے، اگر اجازت ݙیویں تاں میں سکینہ نوں ڳولینی ہاں۔ عزادارو، میں سادات دا نوکر ہاں، سادات توں معافی منگ کے ویݨ پیا سݨیناں۔ سوچیا اے آپ، چاندݨی رات آئی، علی دی دھی ٹر پئی ہے۔ مقتل گاہ اچ آئے نے، ہک لاش تے آ کے بی بی رک ڳئی ہے۔ میری سئیݨ دی آواز آندی ہے، اکبر ٻچڑا، 18 سال برقعیاں اچ پلیندی رہی ہاں، ماں نوں جواب ݙے۔ جناب اکبر دی آواز آندی، اماں حکم کر۔ میری عالیہ سئیݨ فرمیندن، اکبر، تیرے بابے دی پیاری دھی سکینہ نہیں پئی لبھدی۔ کوئی بھیݨ دا پتہ ہووی۔ عزادارو، میری سئیݨ نے ڳل کیتی ہے، جناب اکبر دی لاش 3 گز زمین توں اٹھ ڳئی۔ کپیو ڳل اچوں آواز آندی، اماں، ہݨ اے لازا، پہلے او چمدی رہی ہے۔ او میݙا آݨ کے زخمی سینہ، ول فضل دے پیو دی لاش دے پاسے ٹر ڳئی اے بھیݨ سکینہ۔ اکبر آہدے میکوں آہدی ہئی نہ رک سنگدی، او متاں آوے شمر کمینہ۔ اوندے کول ونڄاں جیندی آس اتے اساں آئیاں چھوڑ مدینہ۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، عزادارو، میں کوئی تھکدا پیاں، توں سوہݨی مکاݨ پیا ݙینا۔ اتھائیں عزادارو، ہک بزرگاں دی یاد اچ ویݨ سݨاواں چا۔ میرے بزرگ زوار نبی بخش، او اتھائیں ہک ویݨ پڑھدے ہوندے ہن۔ عزادارو، اکبر دی لاش توں ہو کے میری عالیہ سئیݨ آئی ہے غازی دی لاش تے۔ عزادارو، اتھے قیامت دا منظر آ، عباس دی لاش دا ہر ٹکڑا 3، 3 گز زمین توں اٹھ ویندے۔ آواز آندی ہے، ہائے غربت، ہائے غربت۔ میری عالیہ سئیݨ فرمیندن، عباس مرݨ دے بعد ہی بے آرام ہے، کیوں پیا رونا ہے؟ غازی دی آواز آندی ہے، سئیݨ، تہاݙوں پہلے شمر کمینہ میری لاش تے آیا ہے۔ بسم اللہ، بسم اللہ، سنبھلیں حسین دے ناں تے۔ میری سئیݨ دی آواز آندی، عباس کے آہدا؟ کپیو ڳل اچوں آواز آندی ہے، سئیݨ، شمر کمینہ میری لاش تے اچا ٻول کے آہدا، غازی جئیں بی بی دے پردے کیتے، او تیݙی ہائی مشہور وفا اے۔ اے کمینہ آہدا، اے برقع ہے تیݙی بھیݨ زینب دا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے برقع ہے تیݙی بھیݨ زینب دا، کوئی وس لڳدئی تاں۔ جواب سݨاواں چا۔ جناب عباس دی آواز آندی، او کمینہ، تیں پتہ کوئی نہیں، میں شبیر دی چپ وچ گھس ڳیا۔ او میݙے انج نہ زخم ݙکھائے، میݙی بھیݨ دا برقع انج نہ لاہندا، ݙیندے حکم جو بھیݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے کمینہ دے غازی جئیں بی بی دے پردے کیتے، او تیݙی ہائی مشہور وفا اے۔ اے کمینہ دا اے برقع ہے تیݙی بھیݨ زینب دا، کوئی وس لڳدئی تاں۔ اے برقع ہے تیݙی بھیݨ زینب دا۔ مولا مقام منظور فرماوے۔ بانیان دے رزق وچ مولا اضافہ فرماوے۔ دعا منگو، مولا انہاں دے رزق وچ اضافہ فرماوے۔ جتھے جتھے حسین بادشاہ دے منݨ والے رہندے نے، ذکر دا صدقہ مولا انہاں نوں کسے دا محتاج نہ کرے۔ اکھیں صاف کر کے درود پڑھو بآواز بلند۔ نہیں، بآواز بلند۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ بسم اللہ۔ مل کے بآواز بلند سݨاؤ علی بادشاہ دا نام۔ پھبتا ہے جیسے چاند ستاروں کے ساتھ ساتھ، پھبتا ہے جیسے چاند ستاروں کے ساتھ ساتھ، ہیں یوں ملک حرم میں مزاروں کے ساتھ ساتھ۔ ہوتا ہے کربلا میں منور جو داخلہ، جنت بھی گھومتی ہے زواروں کے ساتھ ساتھ۔ درود پڑھو بآواز بلند۔ اجازت ہے نا، میں جناب نوں قصیدہ سݨاواں۔ قصیدہ سرکار حسن بادشاہ دی شان سݨاوݨا چاہنا۔ میرے آقا حسن علیہ السلام جدوں شام وچ تشریف لے ڳئے نا، حاکم شام آہدا ہے، توجہ میں در کریں۔ میرے آقا حسن بادشاہ جدوں شام تشریف لے ڳئے، حاکم شام آہدا ہے، حسن، تخت میرے کول ہے، حکومت میرے کول ہے۔ اے آہدا ہے، سب کجھ میرے کول ہے۔ اے آہدا ہے، توں جو آہدا ہے میں علی دا پتر ہاں، ݙسا تیرے کول کیا ہے؟ جیڑھا حسن بادشاہ نے اس نوں جواب ݙتا ہے، میں جناب نوں قصیدے دے رنگ ہی سݨاوݨا چاہنا۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ ایک اور صلوات پڑھو بآواز بلند۔ اے آہدا ہے، ݙسا نا تیرے کول کیا ہے؟ جیڑھا حسن بادشاہ نے اس نوں جواب ݙتا ہے، سݨاواں قصیدہ۔ او رقبے چ میرے، قبضے چ میرے، رقبے چ میرے۔ قبضے چ میرے، رقبے چ میرے، قبضے چ میرے، رقبے چ میرے، قبضے چ میرے۔ پوری توجہ نیاز حسین۔ رقبے چ میرے، قبضے چ میرے، رقبے چ میرے، قبضے چ میرے۔ رقبے چ میرے، قبضے چ میرے۔ ارض و سما ہے میری حکومت، جتھوں تائیں خدا ہے۔ تحت الثریٰ توں عرش اولیٰ تائیں، تحت الثریٰ توں عرش اولیٰ میری نگاہ ہے، کائنات ساری ہتھیلی نما ہے۔ بسم اللہ، درود پڑھو بآواز بلند۔ اے آہدا ہے حسن، اپݨا تعارف کرا، کائنات دی قیمت دا شعر عزاداراں سݨاوݨا چاہناں۔ حسن بادشاہ ایݙے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، یاد رکھیں، خطبے کے ساتھ دن رات اللہ وی ساݙے تے صلوات پڑھدا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خطبے کے ساتھ دن رات اللہ وی ساݙے تے صلوات پڑھدا ہے، خطبے کے ساتھ دن رات پڑھدا ہے، اللہ وی ساݙے تے صلوات پڑھدا ہے۔ میری اصل اعلیٰ، میری نسل اعلیٰ، میری اصل اعلیٰ، میری نسل اعلیٰ، پیو مرتضیٰ ہے، نانا محمد، ماں سیدہ ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ درود پڑھو بآواز بلند۔ اے آہدا ہے حسن، ہور اپݨا تعارف کرا۔ حسن بادشاہ فرمیندن، صرف اپݨا نہیں، اڄ تیرے دربار اچ ٻہہ کے ݙسݨا چاہناں جو توں کون ہے۔ حسن بادشاہ ایݙے پاسے ݙیکھ کے اس نوں مخاطب ہو کے حسن بادشاہ پئے فرمیندن، یاد رکھیں، تیرا تے میرا تقابل فضول ہے۔ تیری ماں ہے ہندہ تے میری ماں بتول ہے۔ تیرا تے میرا تقابل فضول ہے۔ تیری ماں ہے ہندہ تے میری ماں بتول ہے۔ میری ماں ہے عصمت، میری ماں طہارت، میری ماں ہے عصمت، میری ماں طہارت۔ تے انما ہے، ݙس تیری ماں دا کردار کیا ہے؟ عزادارو، میں راضی۔ میرے آقا نے خطبہ شروع کیتا ہے۔ میرے آقا فرمیندن، اساں 14 24 دن نوں رات کر سڳدے ہیں، رات نوں دن بݨا سڳدے ہیں۔ اسے دربار چوں ہک بندہ اٹھے، او آہدا ہے، حسن، یا تعارف کریندا رہسیں یا کجھ ہور ہی کر سڳدے۔ حسن پاک دے چہرے تے جلال آیا ہے۔ اس دے پاسے ݙیکھ کے حسن بادشاہ مسکرا کے پئے فرمیندن، توں کیندی دھی ہیں، توں کیندی ڄائی ہیں؟ نوی شرم آندی کیوں مرداں چ آئی ہیں؟ بسم اللہ۔ توں کیندی دھی ہیں، توں کیندی ڄائی ہیں؟ نوی شرم آندی کیوں مرداں چ آئی ہیں؟ ونڄ گھر توں اپݨے، شوہر کوں اپݨا، ونڄ گھر توں اپݨے، نا حلیہ وکھا ہے، جیڑھا ساکوں بھونکے اوہو بے حیا۔ مولا تہانوں وسدے رکھے۔ درود پڑھو بآواز بلند۔ درود پڑھو بآواز بلند۔ ہک قصیدہ جناب نوں ہور سݨاؤں۔ میرے آقا علی علیہ السلام جنگ ودے کریندے۔ پوری توجہ۔ علی بادشاہ جنگ ودے کردن یا ملک الموت سامݨے آ کے مولا دی تلوار نوں آہدا ہے، ذری آہستہ چل۔ جیڑھا مولا دی تلوار نے ملک الموت نوں جواب ݙتا ہے، میں جناب نوں قصیدے دے رنگ سݨاوݨا چاہنا، لیکن درود پڑھو بآواز بلند۔ ذوالفقار علی ہویا سݨ لا، ذوالفقار علی ہویا سݨ لا۔ ذوالفقار علی ہویا سݨ لا، ذوالفقار علی ہویا۔ پوری توجہ نیاز۔ ذوالفقار علی ہویا سݨ لا۔ ذوالفقار علی ہویا سݨ لا۔ شرف خالق سے مجھ کو ملا ہے۔ بسم اللہ۔ ذوالفقار علی ہویا سݨ لا، شرف خالق سے مجھ کو ملا ہے۔ شرف خالق سے مجھ کو ملا ہے۔ مثل قرآن نازل ہوئے ہوں، مثل قرآن نازل ہوئے ہوں۔ مجھ کو بنت نبی کی دعا۔ درود پڑھو بآواز بلند۔ ملک الموت آہدا ہے، اپݨا ہور تعارف کرا۔ مولا دی تلوار ملک الموت نوں آہدی ہے، یاد رکھیں، آتے نہیں میدان سے کبھی میں ہار کے۔ آتے نہیں میدان سے کبھی میں ہار کے، آتے نہیں میدان سے کبھی میں ہار کے، منکر پہ وار کرتی ہوں اس کو پکار، منکر پہ وار کرتی ہوں اس کو پکار کے۔ آتی ہوں جب بھی دین کے دشمن کو مار کے، آتی ہوں جب بھی دین کے دشمن کو مار کے، رکھتی ہے فاطمہ میرا صدقہ اتار کے، رکھتی ہے فاطمہ میرا صدقہ اتار کے، دیتی ہے جب علی کو مجھے خود سوار کر، مالکن میری خیر النساء، مالکن میری خیر النساء، اور مالک علی لا فتیٰ۔ چلو، تہاݙی محبت نوں ویکھ کے ہک شعر ہور سݨاوݨا چاہ۔ ملک الموت آہدا ہے، اپݨا ہور تعارف کرا، درود پڑھو بابا۔ کائنات دی قیمت ہے شعر، عزاداراں نوں سݨاوݨا چاہنا۔ مولا دی تلوار ملک الموت نوں آہدی ہے، یاد رکھیں، قائم جو آئیں گے تو میں ایک ساتھ آؤں گی، قائم جو آئیں گے تو میں ایک ساتھ آؤں گی، منکر علی کے روئیں گے میں مسکراؤں گی، منکر علی، بسم اللہ، بسم اللہ۔ میں مسکراؤں گی، منکر علی کے روئیں گے میں مسکراؤں گی۔ شیر خدا کو اپنا میں قبلہ بناؤں گی۔ شیر خدا کو اپنا میں قبلہ بناؤں گی۔ دشمن پہ پھر سے رعب میں اپنا جماؤں گی۔ دشمن پہ پھر سے رعب میں اپنا جماؤں۔ اس ذکر دا صدقہ مولا تہانوں وسدیاں رکھے۔ اے جائیں آباد رہون جتھے حسین بادشاہ دا ذکر ہوندا ہے۔ ہک قصیدہ ہور سݨائیے۔ مل کے بآواز بلند صلوات۔ مل کے، مل کے بآواز بلند صلوات۔ تخلیق کائنات کو دیکھا ہے بار بار، تخلیق کائنات کو دیکھا ہے بار بار، شبیر انتہا ہے خدا کے کمال کی۔ جب تک خدا رہے گا، رہے گی حسینیت، کتنی دراز عمر ہے زہرا کے لال کی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اس قصیدے دے بعد ہک قصیدہ میں بزرگاں دی یاد وچ ہی پڑھنا۔ درود پڑھو بآواز بلند۔ آ، سݨ لے اس جنت نہیں ونڄݨا، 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 سݨ لے اس جنت نہیں ونڄݨا۔ ساکوں ݙسیا ہے، ساکوں ݙسیا ہے، ساکوں ݙسیا ہے پاک رسول ہے، اوندا ہر ہک عمل فضول ہے، جیں تے ناراض بتول ہے، اس جنت نہیں ونڄݨا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ، سݨ لے اس جنت نہیں ونڄݨا، سݨ لے اس جنت نہیں ونڄݨا، سݨ لے اس جنت نہیں ونڄݨا، سݨ لے اس جنت نہیں ونڄݨا۔ ساکوں ݙسیا ہے، ساکوں ݙسیا ہے، ساکوں ݙسیا ہے پاک رسول ہے، اوندا ہر ہک عمل فضول ہے، جیں تے ناراض بتول ہے، اس جنت نہیں ونڄݨا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ عزادارو، آواز دا ہی خیال نہیں کرنا۔ کائنات دی قیمت دا شعر عزاداراں سݨاوݨا چاہنا۔ پوری توجہ، میں پیا آہداں، کے مقصد ہے زندگی دا؟ کے مقصد ہے زندگی دا؟ کرو ذکر ذات جلی دا۔ کرو ذکر ذات جلی دا۔ اے تاں ہے فرمان نبی دا۔ اے تاں ہے فرمان نبی دا۔ کرو ورد نام علی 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 دا۔ اس ذکر توں، اس ذکر، اس ذکر توں جیڑھا ٹوکدا ہے، جیڑھا نام علی توں روکدا ہے، جیڑھا نجف دے شاہ کوں بھونکدا ہے، اس جنت نہیں ونڄݨا۔ بسم اللہ۔ فاطمہ زہرا تنهنجي عظمت کي سلام ٿا ڪريون. يا فاطمه زهرا تنهنجي عظمت کي سلام ٿا ڪريون. تنهنجي اولاد جو اسان ذڪر صبح شام ٿا ڪريون. جن جن تو کي رنجايو آ بي بي، انهن ڪمينن تي اسان لعنت صبح شام.